السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارسلان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ارسلان مخلص۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرینے شروع۔ تے کافی ولاگ ساݙے ٻہوں جیڑھے نا خاص تھی چکے ہن، ٹھیک ہے نا، مقصد ہے لمبے ٹائم دے ہن۔ تے اڄ دا کجھ شارٹ کٹ کرینے، تہاکوں اپݨے کجھ دل the feeling تے کجھ میں کہ اپݨے چینل دے متعلق ݙسینے۔ سب توں پہلی ڳالھ تے اے جیڑھا نا میݙے چینل the information ہے بھئی جیڑھا نا ویڈیو دا میݙا ٹائم ہے، ڈیلی دی اپلوڈ تھیندی ہے تے شام کوں 7 توں 8 دے درمیان۔ چلو کجھ دوست نویں آندن نا ویڈیو تے ولاگ تے، انہاں کوں پتہ لڳ ونڄے تے جیڑھی ساݙی سپورٹ کریندے پئے، تہاݙی بڑی بڑی مہربانی۔ توں بعد دل the feeling اے ہے کہ تساں دوست زندگی نال مقصد دے حوالے نال تہاݙے نال کیڑھے دوست نال ایہو جیہا واقعہ گزریا ہووے، مقصد ہے تساں کوئی وی اپݨا شوق کاروبار ایسا کریندے جیڑھا جائز وی ہے، کوئی تہاݙا اپݨا ایہو جیہا جیڑھا او کامیابی تہاݙی نہیں ݙیکھ سڳدا، مقصد ہے تہاکوں ایویں سمجھو ہر کم توں رکیندا ہے۔ اگر کہیں دوست نال ایہو جیہی کوئی ہووے نا فیلنگ، ایہو جیہا نظام ہووے تاں ضرور ݙسائے، ٹھیک ہے نا۔ اگر کوئی دوست ایہو جیہا ݙیہدا پئے جیں کوں ٻہوں تجربہ ہے، ٹھیک ہے نا، جیڑھا وقت بڑے ݙٹھن تے بڑے تجربہ ہے، تاں او ساکوں ݙسیسی ایندا حل کیا ہووݨا چاہیدا ہے۔ مقصد ہے اگر ایہو جیہا نظام ہووے کیا کرݨا چاہیدا ہے؟ اگر ہر بندہ ہک اپݨے، تساں کجھ نہیں وے کر سڳدے، عزت کریندے یا جیڑھا معاملہ ہی ہے، تے تساں کیڑھے طریقے نال مقصد ہے ݙک سڳدے ہو، جھل سڳدے ہو، بھئی او تہاݙے جیڑھا نا تہاݙے توں سڑنا یا تہاݙے نال منافقت چھوڑ ݙیوے، کیا طریقہ ہے، اے ݙسیسو ضرور۔ اچھا، انہاں شودیاں کوں ݙیہدے پئے ہو، انہاں بھراواں کوں، ٹھیک ہے نا، چاہے گرمی ہووے یا جو ہی ہووے، اپݨی محنت کوں لڳے پئن۔ اے درخت پٹیندے پٹھاݨ بھرا ہن، اے وی اپݨی محنت کوں لڳے پئن۔ اے جیڑھا نا گودا ساݙا جیڑھا عامر ہے نا، اے بھیݙاں چڑھی ودا، جیڑھا نا باغ ہے، ٹھیک ہے نا، میݙے ہمسایاں دا باغ۔ میں کہ یار فائدہ کونی، ہݨے آئے نا، انہاں آکھے سپرے تھئی پئی، کوئی مسئلہ نہیں۔ ٻال تاں نہیں یار، ہر بندے کوں آخر پتہ لڳ ویندا، ٹھیک ہے نا۔ تے انہاں آکھے سپرے تھئی پئی، اڳاں تیݙی مرضی۔ میں کہ شامی بھاویں بھیݙاں حلال۔ کوئی ڳالھ چھری نہیں، پھری پئی ہووے۔ گوشت تے موڈ تھیا ودا تاں سا۔ مرے تو آپ اللہ خیر کرے، رزق واسطے ودھݨ دی دعا منگݨی چاہیدی ہے۔ آمین۔ اونویں چلو خیرات بندہ کریندے، چنڳی ڳالھ ہے، باقی دعا منگݨی چاہیدی ہے ودھݨ دی، اللہ خیر کرے۔ باقی کوئی فائدہ نہیں کہیں دا نقصان دا۔ ایں ٹائم اتھاں کوئی ماحول ہے، شام the time ہے، ٻہوں رزلٹ ہے۔ باغ دا ٻوٹا کیویں نظر آندا کھڑا، اورے نال تھی میں فوٹو چھکو، چھکیج ڳیا فوٹو۔ بڑا ماحول ہے اتھاں زبردست، باغ فل ساوا نظر آندا کھڑا ہے ایں ٹائم۔ صحیح ہے، اے نا میکوں مثال ݙتی ہے۔ میں کہ یار اتھاں ہک گھاہ پئے کھا لے تے ٹھیک نا، اتھاں نہیں چردیاں بھیݙاں۔ آہدے نہیں چردیاں یار، کھاون دواتی ہے۔ میں یار ݙیکھ 25 موٹر سائیکل کھڑا ہووے، ہک چائنا کھڑا ہووے، ہیں۔ توں کیڑھا موٹر سائیکل چھکیسیں؟ آہدے میں 25 چھکیساں۔ میں کہ اگر 25 نہ کھڑا ہووے، ونڄݨا ضروری ہے، کم ہے۔ آہدے وت چائنا چھکیساں۔ میں انہاں کوں ہکل گوراں کھڑا، جلے نہ ہوسی چنڳا گھاہ، اے ہولا آپے کھاسن۔ غلط ہے کیوں؟ بالکل، بالکل، بالکل۔ اے ݙیہدے پئے ہو، شام the time ہے نا، ایں ٹائم جیڑھا نا ماحول ٹھڈا ہی ہوندا ہے، ݙینہہ دی لشا کیݙی کونی ہوندی، خوبصورتی کیݙی ہے، باغ ماشاءاللہ فل ایں ٹائم پوٹ کیتی کھڑا ہے، تیار تھیا کھڑا ہے، سوہݨا لڳدا کھڑا ہے۔ تے اڄ دے ولاگ وچ اگر ساݙی کوئی چھوٹی جہی ڳالھ وی تہاکوں چنڳی لڳی ہووے، تھی سڳے مہربانی تے ساݙی سپورٹ کرائے، ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ ساݙے نال نال رہسو تاں تہاکوں اچھے برے دا ہی پتہ لڳسی رہندا، چلو بھئی اساں اچھے ہیں یا برے، یا ساݙے ولاگ دے بارے وی تہاکوں چلو کوئی نہ کجھ اگر اچھا لڳسی تاں ضرور پچھے ہمیشہ ݙیہدے رہسو، ساݙی وی فائدہ، تہاکوں وی مزہ آسی ولاگ ݙیکھݨ دا۔ ٹائم بالکل شام دا تھی ڳیا، ماشاءاللہ ݙیکھو ݙینہہ کتنا خوبصورت لڳدا ہے، بالکل جیڑھا نا اندھارا تھیوݨ والا ہے نا، لہݨ دے قریب ڳیا کھڑا ݙینہہ، بڑا خوبصورت ماحول بݨیا کھڑا۔ تے ملسوں وت نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔